ٹردا پیا ہم، جیلے میں جوش اچ آیا تاں بندہ ہوش اچ آ ڳئے، پچھوں ایویں۔ دعا کرو شالا ادھی رات اچ وت تھاپ مارن، میں لڳا ونڄاں۔ درود شریف۔ مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، جمعیت اشاعت التوحید والسنت۔ ہکے کنوں منگ سر، ہکے نوں جھکا، مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ کن کہہ کے مولا کائنات نوں بݨایا ہے، کن کہہ کے مولا کائنات نوں بݨایا ہے، تھمبیاں بغیر آسمان نوں کھڑایا ہے، تھمبیاں بغیر آسمان نوں کھڑایا ہے۔ پاݨی اتے ݙتا ہے، زمین کوں ٹکا۔ مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ جیڑھا ہر ویلے ہر کسے دے قریب ہے، اسے دا سوالی ہر امیر تے غریب ہے۔ جیڑھا ہر ویلے ہر کسے دے قریب ہے، اسے دا سوالی ہر امیر تے غریب ہے، اسے دا سوالی ہر امیر تے غریب ہے۔ اللہ باجھوں کوئی بھی نہیں سݨدا صدا۔ مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ اوکھے ویلے نبیاں نے رب نوں پکاریا، اوکھے ویلے، آہا ہا۔ اوکھے ویلے نبیاں نے رب نوں پکاریا، ڈُبے ہوئے ٻیڑیاں نوں اللہ خود تاریا، ڈُبے ہوئے ٻیڑیاں نوں اللہ خود تاریا۔ اللہ باجھوں کوئی بھی نہیں حاجت روا۔ مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ ݙکھاں وچ جنہاں کوں نہ ملدی رہائی ہے، ݙکھاں وچ جنہاں کوں نہ ملدی رہائی ہے، انہاں کیویں دنیا دی بگڑی بݨائی ہے، انہاں کیویں دنیا دی بگڑی بݨائی ہے۔ اللہ باجھوں کوئی بھی نہیں مشکل کشا۔ نعرہ تکبیر، حضرت مولانا محمد افضل شاکر صاحب۔ نعرہ تکبیر، جمعیت اشاعت التوحید والسنت۔ مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ ہکے کنوں منگ سر، ہکے نوں جھکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ سچے اسلام دیاں ڳیوں حداں توڑ، سچے اسلام دیاں ڳیوں حداں توڑ توں، سنت رسول کنوں ڳیوں منہ موڑ توں، سنت رسول کنوں ڳیوں منہ موڑ توں۔ پیٹ دے پجاری انس نی سݙوا۔ نعرہ تکبیر۔ پیٹ دے پجاری انس نی سݙوا، مومنا، توحید آلا مسئلہ پکا، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ وے رب کوں بھلا کے سݙے غوث پاک پیر کوں۔ رب کوں بھلا کے سݙے غوث پاک پیر نوں، کل تے چلیے کھاویں یارویں دے کھیر نوں، کل تے چلیے کھاویں یارویں دے کھیر نوں۔ سدھی سادی قوم کوں نہ کر گمراہ، مومنا، توحید آلا مسئلہ پکا۔ ہکے کنوں منگ سر، ہکے نوں جھکا، مومنا توحید آلا مسئلہ پکا، مومنا توحید آلا مسئلہ پکا۔